ألف إلهي محمد محمد عین علی کر جانا
يارو حتى نال حديثا لكيا سارا بلدين مقران حتى نال حديثا لكيا سارا بڑ گئی مقران پر قیدی سمن بکمن امین ہو گئی ਹੁਣ ਅੱਗੇ ਕਿਹੜਾ ਹਰਫ ਪੁੱਛਾਂ ਸੁਮਨ ਬੁਕਮਨ ਉਮੀਆਂ ਹੋ ਗਈ ਹਾਂ ਮੈਂ ਅੱਗੇ ਕਿਹੜਾ ਹਰਫ ਪੁੱਛਾਂ ਹੁਣ ਤਾਂ ਗਈ ਬੋਲੇ ਟੁੱਟੀ ਨੂੰ ਜਿਹੜਾ ਜੋਲੇ ਮੈਂ ਇੱਥੇ ਉਸ ਮੁਰਸ਼ਦੀ ਨੂੰ ਜਾਣਾ جو کوئی قلم اللہ قادر دی بولے میں بھی بدی او سے دی جا او جا کوئی قلم اللہ قادر دی بولے میں بدی او سے دی جا دلانو دلان دیاں تانگاں